تحريڪ انصاف جي وڌيڪ 43 قومي اسيمبلي ميمبرز جون استعيفائون منظور. قومي اسيمبلي جي اسپيڪر راجا پرويز اشرف 43 ميمبرز جون استعيفائون منظور ڪندي ڊي نوٽيفائي لاء معاملو اليڪشن ڪميشن کي اماڻي ڇڏيو. فواد چوڌري ردعمل ۾ چيو آهي ته اليڪشن ڪميشن کي لکي ڏنو آهي ته استعيفائون منظور نه ڪيون وڃن. قومي اسيمبلي رٻڙ اسٽيمپ ٿي وئي آهي، حڪومت جو مقصد راجا رياض کي بچائڻ آهي. ملڪ ۾ بجلي جي تاريخي بريڪ ڊائون کانپوء بحالي وارو آپريشن جاري، 24 ڪلاڪن کان وڌيڪ وقت گذرڻ باوجود اڪثر هنڌن تي بجلي مڪمل طور بحال نه ٿي سگهي، مختلف شهرن ۾ بجلي جزوي طور بحال، ڪراچي جي north Nazimabad federal B area, Gulistan Jauhar, north Karachi, Saddar, defence, Clifton, Gulshan Hadeed ۽ Gulshan Iqbal جي مختلف علائقن ۾ به بجلي بند. پاڻي جو بحران به وڌي ويو، بلوچستان جي اڪثر علائقن ۾ به بجلي ڪالهه کان معطل. توانائي واري وفاقي وزير خرم دستگير پاران سموري ملڪ ۾ بجلي مڪمل طور تي بحال ڪرڻ جي دعويٰ. خرم دستگير چيو آهي ته بجلي بريڪ ڊائون ۾ هينڊ ذريعي پرڏيهي مداخلت جا امڪان گهٽ آهن، ان باوجود جاچ ڪئي ويندي. بجلي پهچ وارو سسٽم مڪمل طور محفوظ آهي. ڪوئلي جي پلانٽس کي هلائڻ ۾ 48 ڪلاڪن جو وقت لڳندو. ايٽمي پلانٽس کي به ٻن ٽن ڏينهن اندر هلايو ويندو. 48 ڪلاڪن اندر محدود پئماني تي لوڊشيڊنگ ٿيندي رهندي. نقيب لاء محسود قتل ڪيس ۾ اڳوڻي S S P Malir Rao Anwar سميت 18 جوابدارن کي بري ڪرڻ وارو لکت ۾ فيصلو جاري، ڪراچي جي دهشتگردي ٽوڙ عدالت 42 صفحن تي ٻڌل فيصلو جاري ڪري ڇڏيو، ست جوابدارن جا دائمي گرفتاري وارنٽس جاري، عدالتي فيصلي موجب ڪيس ۾ شڪ شبها آهن جن جو فائدو جوابدارن کي وڃي ٿو، اصول آهي ته غلطي سان ڪنهن کي سزا ڏيڻ بدران بريت وارو فيصلو بهتر آهي. رائو انوار کي ڪيس ۾ پيشوراڻي ساڙ سبب ڦاسايو ويو، ڪنهن به گواهه کيس نه سڃاتو هو. غوثپور ڀرسان مڇي ٻنڊو واري علائقي مان انڊس هاء وي تان مزدا ڊرائيور اغوا، ڪلينر زخمي، ڌاڙيلن سکر کان مردان ويندڙ مزدا کي روڪي ڊرائيور ظفر گولو کي اغوا ڪيو، فائرنگ ۾ مزدا ڪلينر بشير بلڪاڻي سخت زخمي ٿي پيو، اسپتال منتقل. ۽ سنڌ جي بااصول سياستدان رحيم بخش سومرو جي ارڙهين ورسي ملهائي پئي وڃي. 1919 ۾ شڪارپور ۾ اک کوليندڙ رحيم بخش سومرو نامياري سياستدان شهيد الله بخش سومري جي جو فرزند هو. سياست کي عبادت سمجهندڙ رحيم بخش سومرو سنڌ ڪابينا ۾ مختلف دورن ۾ وزير پڻ رهيو.